ہمشی گلیں راج کمکے ما اتکاں وتی فاطمہ جان ءَ گوں لیبے کت۔ فاطمہ جان منی ساہ ارواہ، پدا منی موبائل چارج کرت، ما بیٹری سرا چارج دا کہ مرچی ما پکنک ءَ رویں۔ اور اے مئے لوگ پہ لیواریں اور ما دیم پہ کورا جالات بوتاں۔ کورا جالات بوتاں بھائی، کور جو نظارگیں، گوشتی پلکیں بلے مئے ملکیں۔ ادا ما لیٹی ہم کسانیں وا بلے شمارا ما پیش نہ داشت۔ پرچا کہ شما پدا رندا منا کنت کنے کہ واجکار ساک کپتا اور اے مئے کور نظارگیں اور مات کے بچکا جتا بھی گوپگیں۔ مرچی اصل سلام ءَ، سلام عبدالسلام ءَ مہمان اتکا چہ بارنا، عبید نامی سنگتے اور آئی وتی کزن ایں، مارا پکنکی داتگی شپا اور ما اتکیں، ایشاں ہمے گوپگ سرا مئے بچکاں گوپگی گونڈواں جتا۔ شوق شوقی ماہیگاں تیپاں بھائی شو ڈولداراں اور جو آپ نظارہ گو ہو ہو زم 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 دلشی بداری آپا زم زم مانا بوشت۔ پدا ماما یونس، ناکو یونس اور عبدالسلام اور مئے کور نظارگ، مئے مہمان نماز وانگائیں اور اتک نعیم وتی شوقیں چماں۔ اور پدا واجہ مئے مہمان حمید جان اور سلام اور ظہور احمد اور پدا ناکو یونس، پدا سلام جان، پدا مئے مہمان اور پدا نعیم گوں شوقیں چماں۔ اے اور مئے ٹماٹر پیماز سیر چوپگ و لتارگ بوتاں اور اے مئے ماشینی کلوزا صاحب اوشتاتا بارا روگائن اور نظارگا بچارے نظارگا اوڑے نظارگ لت سنگت نشتگاں اور ما پدا نثارا گو بھئی دیمی قبلائیں شنا پاد قبلائیں اور صافی روگن مارا گو ملکی اور شپ نظارگ اور ورنا ہمشی بھئی گز مزاں پروشگائن اور یار جان بھئی وپتگ ماہیگی بھئی۔ او یار، اور شاہ جان ہمشی بھئی ماہیگان پچگیں و وداریں و کنگائن و پاٹو باٹو کنگائن۔ او پاٹو کنگے ٹینٹ ماہیگان جمع کنگے اور ما اتکیں واجہ یک رندا ریکی ہم جوڑ کتا۔ و ریکا واجہ ما نشتیں کہ وتی آس روک اور آتک واجہ پدا یوٹیوبر۔ او گوں منو اور نبیل بلوچ اور لوگ بھئی پر بو بلوچانی اور سائیکلے بھئی آتک زردیں لیٹی پرتی۔ دگہ رنگا بھئی من کو کمکے یار جانے بجان، یار جان شو من نینگا جان شودگاں بھئی شود من کو نعیم بھئی نشتہ نظارگا چارگا کو تپرا اور ماہیگ شاہ جان پارٹیا گپتا یک شورے من دانا گورے شورے چی، مشرفیں کہنا مشرف مگی اور پدا بھئی او شاہ جان جانتے کہ بھئی پدا پارٹی پیماز ترسکائی و آتک مختار۔ ان اڑے یار پرجان مار وقتا مختار کنا۔ پدا بھئی پارٹی لوئیگا بھئی درکاں۔ اے ٹرے، اڑے بے ککڑ نگ رستا، نہ پتکا۔ اڑے ان پتکا وا ہمیں رنگی مان چوگو بزگے نثار چو دگوڑ بو پریشان بو۔ لوئیگ چیر نثار ایر کتا نا، نثار بو پریشان شو بلکہ چو بھی ناکام بو۔ مگو او ناکام ہے بلے بزاں واد جتا نا، واد و مرچ چی مسالہ، مسالہ پہ نکتا۔ نو سی نشی، اے سے چار دستا یا جا گپتے چست کتی نہ کن۔ اڑے یک مرگ پر پسے۔ بس چش کن چست کن ایر کن تاں کہ آکا گئیں تے بھئی۔ آکا گئیں تے پدا ہمشی چست کو بھی مختار جت تلی دیما۔ گڑا واجہ ما اتکیں۔ گوشی تو گڑبڑ ہے۔ روچا نہ گندے، شپا گندے، چم دو ڈول۔ گڑا میں دست گئے تک تن ہاک و ریکا ما بامشیں دست ششتاں آپا اور پٹ بھئی پارٹیا کشت۔ او قوم نو پارٹی ساک شدی کہ من افسوس ہے، من پیسر کم کے جتگا و من کم کے ڈائٹنگ کنگا آں۔ بلے ما مدام ورگا آخری پاد کا منی نیت اشے، ما شو بلے واجکار پارٹی درو وا پدا مارا ماہیگ پیش کو، پتکگیں ماہیگ، او نو ما چی وریں۔ گوشتے کرگوشک بارا چی چری اور ماہکانی اور ہمشے قوم نو ہرکا وتی وڑا جنزان بو۔ شیشا مفتی پوڈر، مفتی پوڈر پارٹی بھئی، ہمشے سجے مفتی پوڈر جنگے ٹیٹ۔ ہمشے بھئی لڈو لڈانے پارٹی و ہمشے کپکائی ہیں، تراوکائی ہیں، بسم اللہ۔ نو ہمیشہ جو قوم نو درائے گو روگا ہے، مارا بھی دی اجازت، ہر کجا تی خیالا بدارے گو۔ اور ای سنگت انچو اسپیڈ درات چو، او تو دیما بزن دو پیدا کائنا لیٹ نی، کم مکیا دوئینا بکشی۔ او سک جذباتی آ۔ او ما انچو آتکو سر بوتا منی کرا۔ من جست کتا، ہاں سنگتا شمارا لگتی نکو؟ گوشی، انا لگتی نکتا، بلے بچتی۔ نو ہمیشہ وجہ نو من گورا چے بگوشاں، لائک بکنے، سبسکرائب بکنے، برحال بکنے دل وشتر بی، اور ہر وقت بلک کہ شما کجا چہ مارا چارگا میں دل وشتر بی۔ اللہ بیارے۔ مرچی موسم مرچی پکنکی، مرچی موسم پکنکی اور دو شار رنگی بچکاں۔ اچھا، شو